هٿ ۾ اگهيندا. چئو سبحان الله. زور سان سبحان الله چئو. حشر ويلي هوندا سويرا ڄراڻا، تني ۾ محمد پري کان سڃاڻا. حشر ويلي هوندا سويرا ڄراڻا، تني ۾ محمد پري کان سڃاڻا. هوندس ڇوٽ ڪاري جو جهنڊو هٿن ۾، هوندس ڇوٽ ڪاري جو جهنڊو هٿن ۾، منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾، جيئن گل گلابي آ سهڻو گلن ۾. زور سان سبحان الله چئو. الله تعالي فرمايو جيڪو جمع ٿا ڪيو گڏ ڪري رکو ٿا، چاهي دنيا جي لاء چاهي آخرت جي لاء، سڀني کان ڀلو اهو آ جو خدا جي فضل ۽ رحم تي خوشي فرحت جو اظهار ڪيو. جنهن حبيب جي ميلاد ۾ ويٺا آهيو ان حبيب جو دنيا تي اچڻ الله جو فضل به آ ته الله جي رحمت به آ. قرآن فرمائي ٿو ذالڪ فضل الله يؤتيه من يشاء، هي الله جو فضل آ، الله جنهن کي چاهيندو آ ان کي پنهنجو فضل عطا فرمائيندو آ. عبدالله بن عباس فرمائي ٿو قرآن جي ان آيت ۾ فضل الله مان مراد محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات آ، يعني حضور جو اچڻ الله جو فضل آ ۽ خدا جنهن کي چاهيو اهو فضل عطا فرمايو. اهو خدا جو فضل اڳين قومن ۽ امتن کي ڪونه مليو، مليو ته هن امت کي مليو. حضور الله جو فضل آ. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا ڪبيرا. الله حضور جون صفتون اڳ ۾ بيان فرمايون. محبوب اسان توکي رسول بنايو، اسان توکي شاهد بڻايو، اسان توکي مبشر بڻايو، اسان توکي نذير بڻايو، اسان توکي الله جي طرف الله جي اذن سان داعي بڻايو. محبوب نور ڏيندڙ سج تو محمد کي بڻايو. اڳتي الله تعالي فرمايو وبشر المؤمنين، محبوب هاڻي مؤمنن کي اها خوشخبري ٻڌاء ته الله جي طرفان توهان جي مٿان وڏو فضل ٿيو. مصطفيٰ جو اچڻ ايڏي وڏي شان ۽ عظمت سان، برڪتن ۽ رحمتن سان حضور جو اچڻ الله جو وڏو فضل به آ ته مديني واري جو اچڻ الله جي رحمت به آ. وما ارسلناک الا رحمة للعالمين ۾ ڳالهه بلڪل واضح بيٺي آ ته حضور جو اچڻ خدا جو فضل به آ، الله جي رحمت به آ. تنهنجي ڪري قرآن ڪريم جي ان آيت جي روشني ۾ مصطفيٰ جي آمد تي حضور جو جشن ملهائڻ قرآن جي روشنيء ۾ ڀلو سٺو عمل آ.